ندير لك les rideaux. لا درت. Bon, هذا ال patient غادي نديرو له extraction dentaire parce que il souffre des algies dentaires. Bon, غادي نديرو له l'extraction de la 16. ما راش خايف؟ شويه. كي سموك؟ محمد. ماك خايف يا سي محمد؟ ماك خايف؟ خايف. ايه روحك. حل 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 حل. نديرو له l'anesthésie في الاول، من بعد نستنى شويه باش واه. يقعد واحد une demi-heure هكاك ولا؟ لا، même pas. Même pas. Même pas, même pas, واحد 5 minutes. واه. استنى برا، استنى برا شويه. Donc واحد 5 minutes ويعاود تنقلع direct. ان شاء الله ونفوتوا un patient واحد اخر نديروا له l'anesthésie. خويا بارك الله فيك، شكرا طبيب، شكرا طبيب. مرحبا بكم. شكرا.